راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام زخبركم تخاتلتي مدوات راديو إيرنا بفلايد مع مدباب جزينا نسخم تسنى حد راوي الشاي قبرها النسي زي وتر عربي براديو إيرنا يفنو لمي عدو مالوني عدو ماي زرعي كيروس كاب جرماني نسو حد غابتهم أب بومبر وي أب بورد زلو أب أبونتو مالتيو أكايد سراحيو حد غابتهم أب بورد زلو نتفات أبالات أونيو لأنه حمتات أب جرمان نزلو إرتران قاشا يكونن عبد جون بزح سبات فرطو يخمي لي أمن النسو نقول نقديفنا لومي هذا في زعبها أقدس زعبها حزب مسير لون السدمة أبسدس لو إرتراويان كم يجرم محبرات يقوموا كم يجرم بتزقموا محبرات زي قطعتهم محواتهم دقوم نبعلهم تربحتي يخونوا بمسألة محبرات أبسدت نزل لو إرتراويان تاي تقمن لو محبرات مقام كناس أزخون محبرات مقام كنتايو في كحلف زلو مسرحات زلو زعباتات بتمكرون بتعزبتون ككافلنيو أقدسنتو عزوز سلازخوانا خانا بس بهنا قربو وستينا لنا سلاك زي خان سلاز عرقان أمسكنا كازرا كيروس حجي كم زبالكو بزعوا نفس خازلا لخو أخول نحر زي كوينو كروب كتو سخلي تخليخا أخول يلقى نحر أمين كاقا نبتي حاسب كازلا هذا عبا خنساقر نخرينا يا غني اللي حوي شاي ولا تا ناتي مللاي زي كون كتصبو غير كاغليس كياس ولا وانت قدا سنت ناي محبر معرخ اندي قدا ست مهناستي تصبو غير كاخا غليس كيا ግን ኩሉ ግዜ ከም ዝብል ምንዲ ካስሪ ሰላም ንዓኹም ይኹን ከመይ ውዒድኩም ኣነ ሓኹም ዘርኣይ ካብ ፍራንክፎርት ዝብል ልምድላት ንኸማ ኢልካ ምጅማር እሞኒ ኣነ ሓኹም ዘርኣይ ካብ ፍራንክፎርት ካብ ኦቦንቱ ሃውዜ ሓደ ካብቶም ኣብኡ ኮይነ ዝዓየ ብጀካይ ካልኦት ብዙሓት ዝዓዩ ኣለዉ ብዙሓት ከዓ ነቲ ማሕበር ከዓ ደገፍን ኣካይድን ኮይኖም ዝዓዩ ከም ዘለዉ ክሕብር ደሊ ስለዚ መብዛሕቲ ግዜ ወይ ኣነ ወይ ክብሮም ኢና ንቕላዕ ወይ ኣብዚ ንግለፅ ግን ብድሕሪና እውን ካልኦት ሰራሕተኛታት ኣለውና ከምኡ ከዓኒ ቮለንቴር ኮይኖም ከዓኒ ዝዓዩ ከም ዘለውና ግን ኣቐዲመ ክሕብር ይደሊ ማለት እዩ ናብታ ፅቡቅ ጌርካ ዝፀምቆ ካያ ድማኒ እታ ማሕበር ምምስራት ማዕርክ እንደይ ኣገዳሲ ምዃኑሲ ብስረባሓታት እዩ ዝተሓሓዝ ማለት እዩ ረብሓ ኣብቲ ዘለኻዮ ሃገር ኣብ ዘለኻዮ ቦታ ኣብ ዘለኻዮ ስደት ስኒ ረብሓኻ ፈሊጥካ ንረብሓኻ ድማኒ ንኽትንቃለስ ሕጂ ኣንፃር ረብሓኻ ዘይኮነስ ሕጂ ሓንሳብ ኣብዛሕቱ ግዜ ዳርጋ ኣንፃር ረብሓና ንቃለስ ዘሎ ኮይኑ ይስማዓካ ስለምንታይ ተጀመረ ብተንትሪ በቲ ክጅመር ከሎ ብተንትሪ በቲ ወይ ኣብ ነንሕትካ ዘይምትእማን ይረአ እሞኒ ለዚሲ ንትስኻ ንረብሓ ኢልካ ዝጀመርካዮሲ እኳ ደኣ ተጎዲእኻ ክትወፅእ እንከለኻስ ኣብ ክንዲ ረብሓስ መጉዳእቲ መቑሰልቲ ዘይምትእማን ኢኻ ገለ ትርኢ ግን ማሕበር ምምስራት ብፍላይ ንሕና ከም ኤርትራውያን لما عنتي أب كونتكست نأثروا نخزارة مالتيو أب سدت أزيو محبر زي اللي الناس سبينا حدا دحر بايتانا نحبرتنا بزي حدا حبش شخص نبراي تخيلنا ولا قال سب سليم لك الله خبزي بوتا غزال لوتيل كايسري نو اورا حبش لو يبلك قنا بيلو ابتا حبش هذا لو رستوران زخيد ابتا حبش هذا لو باري زخيد ابتا حبش هذا لو مصاوتي مزناقعي زخيد مال سبسي بزي حبشا بزي ጨና ናይ ዝግንን ሽጉርትን ስክነብር ዘይንኽእል ሕብረተሰብና ዝስክርድ ኣናክ ክልስ ኣለዎ ማለት እዩ ግን ብኣፍና ግን አንጻርቲ ውሽጢ ናትና ድሌትን ስምዒትን ኩነትን ግን ንዛረቢና ማለት እዩ ሕጂ እቲ ማሕበር ኮሚኒቲ ብትግርኛ እታ ማሕበር ኦርጋናይዜሽን ክብላ ኮለና እታ ማሕበረሰብ ከኣኒ ኮሚኒቲ ማለት እዩ ምክንያቱ ንሕና ህዝቢ ኣብዚ ደገ ማሕበረሰብ ኢና እምበር ህዝቢ ይኮናን ህዝቢ ኣብ ኤርትራ እዩ ዘሎ እቲ ዓብ ህዝቢ ኣብይ ዘሎ ናቱ ምምሕዳር ከኣኒ ብመንግስቲ ድዩ ደልዩ ከይደልዩ ድዩ ብመንግስቲ ዝመሓደር እዩ ማለት እዩ ንሕና ግን ከም ኮሚኒቲ ከም ማሕበረሰብ ኣብ ስደት ዘለና ግን ኣብታ ዘለና ሃገር ኣብቲ ዘለና ቦታ ምስቲ ዘለና መንግስቲ ምስቲ ዘለና ከተማ ምስቲ ዘለና ኣውራጃ ናይ ክፍለ ሃገር ንቕመጦ ዘለና ብዓብዩ ድማ ምስቲ ዘለናዮ ምምሕዳር መንግስቲ ፓርላመንት በሎ ገለ ጎሎ ምስኡ ኣብ ትሕቲኡን ኣብ ትሕቲ ተቋሪና ንዓይን ምስኡ ከዓ ንዓይንና ማለት እዩ እዚ እቲ ኣገዳስነት ናይ ኮሚኒቲ ስለምንታይ ኣብኡ ስለትነብር ዘለኻ ብናቶም ቅዲ ክትኸይድን ካብኦም ዝህቡኻ ረብሓ ንኽትቕበልን እንተዘይሃቡኻ ድማ ክትጠልብ ክትምጉት ክትሓትት እንተ ኣድልዩ እውን ዋላ እውን ባጀት ተተረኺቡ እውን ዘይረኸብካ ነገር ተለውን ኣብ ፍርድ ቤት ከትካ እውን ንኽትከስስ ማለት እዚ እዩቲ ኣገዳስነት ናይ ኮሚኒቲ ማለት እዩ ስለዚ ኮሚኒቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ
ቅድሚ ናብቲ ጥልቅ ኢለ ምእታወይ ግን ምናልባሽ ሼር ተገበርኩ እታ ናይ ዓንቶ ዘዳለኸ ፖወርፖይንት هو ቅድሚ ናብኣ ምእታውካ ነብታ ሸርክ ግብራ ዘለካ ምእታውካ እቲ ዛዕባ ቅርብኩ ነብስሎ ሕጂ ፅቡቅ ነጥቢ ክጠቅስ ኒሕካ እሱ ከዓ እቲ ኤርትራዊ ማለት ዛዕባ ናይ ኤርትራዊ ስለዝኾነ ኩሉ ግዜ ኣብኡ ኢና ክነተኩር ከምኡ ሓዉ መትዓቢቱ መማህርቱ ዝነበረ ወገኑ እዩ ዝደሊ ስደት ምስ ወፀ እዚ ጉድ ሓቂ እዩ ግን ኣብቲ ወገኑ ዝደልየሉ ናቱ ሰብ ዝደልየሉ ሰዓት ምስ በፅሐ ግን ተሓባቢሩ ተኸኣኢሉ ተፀዋዊሩ ናይ ምቕፃል ወይ ብሓባር ኮይንካ ናይ ምዕባይ ይህን ምሂን ናይ ምባል ናይ ምክብባር ልምዲ ግን ኣይርአን እዩ በቲ ሓደ ወገኑ ደልዩ ናብ ከባቢኡ ናብቲ ንሶም ዘለዎ ከባቢ ይኸይድ ናብቲ ንሶም ዘለዎ ቤተክርስትያን ይኸይድ ናብቲ ንሶም ዘለዎ መዝናግዒ ይኸይድ ምስ ከደ ግን يترفتي محبر إلنا لعلناو زلنا ندبي عبي زبالة بحبار نروح زبالة زيادة أمامينون تخبابيرون نايز خدولو عدلاتهم تسبيبيو حجيس تعزب تخاخ تكافلني يدلي مرد أتخا بالحدود اللي لهم سوحواتو مسوقون خخون مسرخوهم كا تكريتشتن زي متأمانن يمزع له حجيس سلمتك خون غيركم وزقون هذول المغنيات هو حجي مجمرتا ابتي بخت نجرنا نفرحو كنفل يدلو حد ابتي تكالا والسرارحه كالاي كان كم حبرتسب كوين كترخبهم كلها هين تبحالو كلها مالت حجي نورمالي ابتي حبرتسب كوخم خغاطم انت خالس لمنتاي سي قد مخونت بخمزن كنراخبينا بخمزن كنسامعنا كمزن رديت علني كمزن امنت علني كيبلك خطراخب زلخا بهوري حويلكا بغرهنت مالت حجي ابو بزح قلطمطم يغاطمناي كالاي دماني ابتا كوميونيتي لنا زمسرتنا يا محبر كاني قدو صينان كلنا مخنيات مراخبينا وصينان كلنا مخنيات علامات كنوقع عمدلنا زلنا شتوتات او صينان كلنا ابو خان باسينا ابز ما فصيمو خغاطم زي غبون يرو مالتي سلامنتاي كاني اقدم ناس ندفو صينا لنا نحنا منينا انتي دلينا لنا انتي ترنيفنا له انتي اكيبنا له انتي عينت وطرات كنوص دلينا لنا انتي عينت عمامات ابز حصر اوان سني كن عمم دلينا لنا الكاس اوصي خلها ماجي حج ابو نورمالي تقارنكا بتخسي اخ تخيد زلك ماجي بتي حقن بتسرعتن بتي اوصي خا زلخا ندفي نايتي قوام نبولون بيكوز كله تكالا وقا قوام بوي خا تخيد زلكا مالت لذي جن اتي امصاصانا مالتيو السو خاني نعنا يوصعناي حدا نحنا ناي حبرتنا يلكالوخو مالتيو ناي حبرتنا خبلكام كلوخو ابز وشتي 34 عمت جن مس ناي قدل جن قال قوس زاتونا نجر وي كوين عيسمعني سلامنتاي قدم حدا امونغ عبن نيشتون زبهان نيرو امونغو دك كريستيون دك تبعتيون زبهان نيرس استفال علي نيرسني مورالاو حقتات زي تصحفو جن ابانا ابتناتنا دحر بايتانا ابتناتنا كالتشر جن سفيروم زنبرو نيرومي مالتيوم جن ابزي مسناي قدل مس مسجن حدش نفسو زو خاله كستاي كامصي مالتي ازي اكايداون مصي مالت حجي ابزيتاتنا عنا قوس زغاطمنا خوينو يسمعني مالتيو كالاي دماني اتي ابسدت نوح صنحه بعلو نايت سدت زطريو ነገር አሎ ምክንያቱ ሀብቲ ቦታ መጽዮ ዘሎ አብዛ ዓድ ምስ መጽስ አው ኻን ዝብድሆ ነገር አሎ ማለት እዩ ቶም ሓደሽ ዝመጹ ድማኒ ባዕሎም ነፍሱ ዝኻአለ ማለትኒ ረንዶኒ ሓደ መንእሰይሲ ወደ 16 ዓመት ኮሎ ንሳዋ ወርድ ካል ባህሪው ካብ ስድራ ቤት ወጽሎ አብሳዋ ድማኒ ገለ ዓመታት ነይሩ ብድሕሩ ስደት ነይሩ ከማይስ ንቦሎስ ሱዳን ነይሩ ሊቢያ ነይሩ ድሕሩ ናብዛ ዓዲ መጽ ሕጂ ኣብዚ ስኒ እተን ክጉብ ዘለን ዝግቦ ግዜ ሰብኣይ ዝኾነለን ግዜ ዋላ ወንደ ክርስቲያን ኮብ ወቅት ትኽላት ለምታይ ሕጂ ሓንሳ ብዛዕባ ዘንደ ክርስቲዮስ ኣሕዋትና ስቲን ዘይ ስተራገለ ትብል ዋ መንዕቢወን መንሪእወን بخمي درجة أين حبرتسب كحقيفون قالوا حتى مسيحة أبز نحن صنحنا دماس نتوم حبرتسب ناسني أنت حزنا لهم صنحنا نحن نفسنا زخالنا بفلاء حجي كابتم قدمت لزخونكو نفسي حرايا وصاني نزوم زموصو زلو حدث حوات ناسني أنت حزنا لهم صنحنا أنت عقبنا لهم صنحنا أنت درجت أنت تكالوا السرار حسني حزنا لهم صنحنا مالتيو وكوار أخ من تريخا يومسي زوم حدث زموصو زلو أبزوشتي كابكتشحن 10 تخلتن سني بزيادة كمان نت سيستم فليت أموسني أبرب حوم زو علوه بش بأوراجريهم بعدريهم بقلة أكيبهم سي تكلاو سرارها عقوب قلة جرم كوب كمان تريهم مالتهم حجي أنت أخي بلدلي أنتي ناي تثبيتات ناي ناس النت أنت غير نخلات ناسي كلمة ناس النت
كمزي دحرنا صنسني رأينا برنا ولا بما بزعد نقمت نبرنا انتينا خنكون تمرتنا خنكفت نبزعد زلو نتوم قلعنا نتوم عبيتينا أروكتوت ناس ولا حنت رأينا برنا متاراني كن ملس بس نبرنا بريحرود ناس صدت مسمصتي كينيو الرئيس اللي نبرنا بزح بتنتن اتينا تسفى مغراس اتينا ويدماني تزعنا بيعنا كل نجر مايت حجه خنا بينا خنبل بريحرو خاني تي ناي إيرتراز نبره ወይ ዘሎ ሁሉ ኩነታት እዚ ሁሉ ንዓና ዓባ ደራዕና ይሽግር እቲና ከምውን ጥራይ ዘይኮነ ኸኣስ ወላ ሕጂ እውን ተሪኢኻየስ ብዛዕባ መጻኢ ገለ ትሓስብ ኩላስ ንሕና ኤርትራውያን ተስፋ ይብልና ንብለካ ንሕና ኤርትራውያን ንኸይንሰማዕ ተሰማሚዕና ንብለካ هو ኣብዚ ሕጂ ንምፃ ኣብዚ ሕጂ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ገዲፍናዮ ወፂና ኣለና ብሩሑ ቅፅልወና ኣሎ ብቐረባ ፅልወና ኣሎ ኮይኑ ግን መንባርናን ሂወታን ኣብዚ ዘሎ እቲ ናይ ሎሚ ዛዕባና ከዓ بزعبة أبسدت بفلا بناي معرب هجرات بزعبة زلوا إرتراباني سلزي أبت معتا وهي وتم كراب حلو زخول محبر كراب حلو زخول التكال كراب حلو زخول المتخاب كجبرو يجد سومن يدلو من بلا لنا قوم تخينو سلمنتاي أب إرتراب بزعبة زلوا في السامتات يتكور إتسب مجمرتا أبتا زنبرا زلوا أتوكيرو موك سرح تحسب كم زلوا مقبار يفتن كم تورو زلوا من السوق اندحر كيلو دحر ادميعو ابزي بزعبه إرترا زلو بمحبر كوينو حجز كال حتو كال مسرح يخون مالتي حجي قدامنت بزعبه ابزي زنبرو زلو هي زمحيشلو اب سيستم زاتولو دقو زعبيلو ننوسو زعبيلو ميلا نمفتار بزعبو زياده انت تنغرني معناته تبي إرترا زلو فتينا صلينا يصلونا لون دي ግን እቲ ابزي زلو ايخبد معلتاوي نقط موزل لنا سلزخونه معلتاوي زبدهنا زلو هو سلزخونه حج اباخنا تكور ممرسكون يرن دحر زي والله مششا اذا حج زازبلكايا ابزا عدخنا تكورنا نلكات تزارب كوني كم حد السسع بزعبه حبرتسو زي حلي بزعبه ني هاغورو زي حلي بزعبه مفسدت كالو تبع الكال عد زلو زي حلي بزعبه تادخا تابوخا تهاجركا تي نابله سب سمعت نخيد امبر بلك الله وكم غيري زوصلك مات جن ابزي راديكال زخون اتحاسب نحسب كنكلالنا مجمرتا نرسنا انت خوينا بفلايك اني إذا زمزلو جنريشن أبزع عدز ولا زلو جنريشن كني منياتو نحنا خنتاي حزنا له خنصني نحنا إننا محاسب كنكلالنا مايتي منياتو حلافنت لنا لك حمت نحنا نتوم حدث زمصو حد نجر كحزنا له مصنا احنا امو اني نحنا بوزح حلفنا نسوم كبوزح زحلف زلو اذا بحز زمزلو جنريشن كبتخري زلو وزي خمسه عينت مقدور عينت النبابره ويسي لو تخنا مسألنا الناس كنحسب على الناس لازم أبزي نبي حكي راديكال زخونة التحاسبان التأمامتان عملها خطان يدلنا برجز كأني اتيك إن مختل تجيرنا يوم مالتيو اتحارونا يترفناني اتحارس فتسي بيترفناني نابنت حجي نحنا أنا بعاني بوجني تا ما حبر قدم كل مسرتام كلنا مسجل السبات كاب تخصيان وزينا كاب بوليتيكا خوزينا كيمي جيرنا أبزع عدي زتوكورة ما حبر مسرتنا لنا مايتيو أبزع عد زتكورة حج أبت وانتي قال دقفتي انت يبلو نيرم أبوش تيرترات راي نخسرحو أبوش تيرترات راي معمال نخجبرو أبزع عد بزع عد سولا حنت زحسبونا قصينا برمايتو وتوم توقعهم تخاخمو كيم يجيرم أو يغيروا فتونو قال مالتي إتي بدهوتات نايدوكم إتأدرع معلتاوي بدهوتات زوردوم زنبره بعليتاو النديو بسلقنا يستفل علينا قراد ديو بعلوت السيستم ديو سلمت بمخانوم ديو بزوحنا قراسن نزنا قرسني كردو لهم سمعوا منس أيكل النير مايتو انت يراني تنوبروا لهم تبولعوا لهم تسوتي لهم سبقن مبلعا مستاين ترى زي كون زدليو انت يراني ابتزلوا هاجر ابتزلوا كتما ملو كواسع كوافر عمو كلتو زشرفولو سراح تمرتي كارير كمتن لعلي زدل مالتي اذا تفطروا او ما نفسبيو نزع عينت بايتا انت زي فطير كالو خاني زخون يكون سب كابي مصي أبي الله حج خنابي يلو حتوتات لازم وصو نابي كم زخيت كان زي فليتو خاني أبتعدي كم سدست خويني السمع مالتي سدست زي مش بهلا حجي نحنا أنا بوجني حجي بزعدس سدست خوين استسمع عن أوان نيرو آياتات نعيزر إنه سباتين نبرون كد ما يزحلفوا سباتين نبرون بقوان قوي بتزرد أنز نبرة نتفتات كنت فلوس دل نبركو كم زتكلاوي محبر عين نبرن أبت وانتي وحدات سلمتي أمنيرهم كم مترازي يكون فقر ناس دراي بيت وكو أنت هاللو مالتيو عدي خبينات عبيك كانت اللاجنسني أنت أم خطر إكا نياتو جزات وعلتو خينا بستفلا لين مغنياتات فتي ما يكونوا مالتيو تعاوموا من الساس لزغولت مالتيو جن كومينيت انترلوجن أكوب
ፍልጠት እኩብ ሓይሊ ጉልበት ናይ ሰብ እኩብ ተመክሮታት እኩብ ብዙሕ ነገር ስለ ዘሎ እሱ እዩ ከዓ ዘዛርበና ዘሎ ማለት እዩ እቲ ውሕስነትኒ ኣብ ኮሚኒቲ ኣሎ ብፍላይ ዝኾነ ይኹን ነገር ማሕበረሰብ ካብ ሃገሩ ብዝተፈላለየ ምክንያት እንተተሰዲዱ ኣብቲ ዘለዎ ሃገር ተኣኪቡ ድማኒ ረብሕኡ ኣብታ ከተማ ከውሕስ ተኽኢሉ ወይ ድማ ኣብታ ሃገር ከውሕስ እንተኽኢሉ ንሽዑ ጥራይ ዘይኮነ ንመጻኢኡ የውሕስ ኣሎ ንዑ እንተውሒሱ ድማኒ በቲ በፂሕዎ ዘሎ ምዕባለ ስልጣነ ኣብ ደገታት ተኸቢቱ ዘሎ ንሕብረተሰቡ ሕጂ ንህዝቡ ነቲ ኣብኡ ተሰውን ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ ንኣብነት ሓንቲ ኣብነት ክበካሲ ቅድሚ 2021 ገለ ካባና ዘይረኸብዎ ግን ሰብ ጉዳይ ኣብ ጀርመን ማለት እዩ እዚ ናይ ፋሚሊ ዩኒዮን ዝበርትዖም ዝነውሖም ዝተማረሩ بحنساب استأكيبهم من أكيبهم زي تفلت جن جروب ديناميكس تأكيبهم حتى زم حدش تقلد مبال حيرات يوم زم حد ناتو زدلي ونجرس فولتيهم ينو حنسام تنخي سمسي زبص حو نجر على مايت حجي بوزيتيف نجر على خبلك على ليه مالت حجي تترني فمسي نتي ترنافيهم دمس جيرو مالتي دمس بمقبارهم نتمنجس موجيتهم مالتهم ويكاني كدمو مسكالوت اورغانيزيشن ترخيبهم حجي نتورك يخا تي كوميونيتي انت غيرو نتورك غير مسكالوت كومم زامسلو شغرات ماجي مجمرتا حدا مسكالوت احواتو كومو زمسلو شغر زلوهم نتورك غيرهم كلاي كوم اورغانيزيشن ويكا خم محبر كاني مسكالوت ني ارتروان محبر كاني نتورك غيرهم كومو تراي زي كون خا مستن كالوت اب كومو درجت سرحه ناي جرمنا واندي ناي كالوت هاجر كاني نتورك غيرهم مالتيهم حج بدحرو انت خوينو عبد دمص خوينو نت منغست تخغبرو خيلو كبدهو خيلو مالتيهم بزحات درابيت كاني مصيام بزحات درابيت كاني تطرنيفهم تاكيبو مالتيهم حج ابزي اگن تاي گاطيما ازي اتازبلكو كل غزي سب نروحو تتاكيبو امو خا سنن خيسو تقصيلو ناتو تراي زي كون زحسب ناي مصاي ولدون ناي تريف زولون تحسيبو انتي بها سيستملتي زلو يخون مالتي قصالنا زلو يخون ግን ከገርመካ ኩሎም ዝተጠረፉ ስኒ ከማና ካልኦት ብጀካና ዘይ ተጠርነፉ ኣለው ኢሎም ኣይቀጸልዋን እምበር እዚ እታ ፕሮጀክት ዝቕጽልዋ ነይሮም ማንም ብዙሓት ኤርትራውያን ሕጂ ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ኣብ ኡጋንዳ ዘለው ብቁልጡፍ ከኣኒ ክእከቡ ምስከኣል ማለት እዚ እቲ ጥርናፌ ዘድልዮ ጥርናፌ እንተሎ ሓይል ኣሎ ጥርናፌ እንተሎ ሕዌት ኣሎ ጥርናፌ እንተሎ ኣብ ነንሕትካ እውን ምጽንና ኣሎ ምብርታ ኣሎ ናይ ጉልበታት ከኣኒ ምሽራፍ ኣሎ ማለት ስለዚ ከምዚታት ይመስል ሕራይ ሓንቲ ሕቶ ጥራሕ ከቕርበልካ ቅድና ተኻልእ ስኻ ዘደለኻዮ ስእላዊ ወይ እንታይ ባል ምእታውና ማለት እዩ ሕጂ ኣብዚ ግዜ እዚ እቲ ሃይማኖታውን ፖለቲካውን ዛዕባታት ብዙሕ ፅልዋ ኣለዎ ኣብ መዓልታዊ ሂወቱ ነቲ ሰብ ማለት እዩ ይትረፍቲ ማሕበራት ንምስራት ዘይኮነሲ ዋላ እቲ ዓርኪ መሓዛ ጌርካ ንምኻድ እውን ፖለቲካዊ መርገፂኡ ብሃይማኖታዊ መረዳእቱን እምነቱን ምሕታት ምፅራይ ኣሎ እዚ ዓብዪ ተራ ፃወት ኣሎ ኣብቲ ናይ ስደት ሂወትና ማለት እዩ ሕጂ ማሕበር ክምስረቱ እንተኮይኖም ከዓ ብዙሓት ሰባት ክእከቡ ስለ ዘለዎም ብዙሕ ዝተፈላለየ ረኣያ ናይ ፖለቲካ ናይ ሃይማኖት ናይ ባህሊ ክኸውን ስለ ዝኽእል ነዚ ፈንጢሶም ወይ ከዓ ነዚ ኣንእስ ኣቢሎም ብምርኣይ እቲ ማሕበር ክረብሕሉ ከም ዘለዎም ከኣምኑ እንተኮይኖም ንስኹም እንታይ ክትገብሩ ኣለኩም እቲ ሰብ ከምዚ ዓይነት ደረጃ ንቕሓት ከበርኽ እንተኮይኑ እንታይ ክገብር ኣለዎ ፖለቲካዊ መረዳእቱን መርገፂኡን በይኑ ናይቲ ማሕበር ጥቕሚ በይኑ እምነቱ በይኑ ናይቲ ማሕበር ጥቕሚ በይኑ ክርኢ ክሳብ ክንድኡ ደረጃ ንቕሓቱ ክዓቢ እንተኮይኑ ንስኹም እንታይ ትገብሩ ነብሲ ወከፍ ሰብ እንታይ ክገብር ኣለዎ ወዚ ሕጂ ዲኻ ቀላል ኣይኮነትን ግን ክትግበር ዘለዋ ኮይና ኣይስማዓኒ ማለት ሕጂ መጀመርታ ንሕና ሕጂ ብዙሕና ተወንጭፍና ዘለና እዚ ጫፍ ናብቲ ጫፍ ስኒ ኣዝና ኢና ንሄርና ዘለና ማለት እዩ ምክንያቱ ክስቶ ተፈልጦ ተለዋስ መን ተቋማይ ደጋፋ ይብለካ ترديك له حجي بزعبة سب كاركتر بحرياته زي كونه حتى كاسب لك الله بزعبة أبينا بوزيشن كم زلوا سبسني يحتى كاملتي حجي كمتنا على سني تي خسي أدرينا مالتي اتي سكفتات ويدماني اتي ترتاريتات بسبسني ما مليسو مع بيلو مالتي نورمال جن أنا سبس مول حجي أمنس أنا حيواناته وانتهي للنسبة لك الله اتترزنا حيوانات فقري اتترزنا حيوانات محرتي اتترزنا ሃይማኖት ንጸላይኻ ከም ብጻይካ መፍቃሪ اتترزنا ሃይማኖት ካብዚያ ተዓቢ ክሳይ ሰላ ማለት እዩ ሕጂ ኣነ ሃይማኖተኛ ዝብለን እንተኮይኑ ማለት እዩ ብለካሎ ኣነስ ሃይማኖተኛ ዝብለን እንተኮይኑ ብፍላይ ካዛ ሕዝካ ብዓንክል ናይ ክርስትና ሃይማኖት ምክንያቱ እታ ንጸላይካስ ከም ነፍስኻ ፍቅር ስለትብል ማለት እዩ እዚኣሲ እታ ሓንቲ መልሐቕ ዝኾነት
ናይ ስነ ናብራ ናይ ዝኾነ ይኹን ነገር ማለት እዩ እታ ጥርስ ንስያ እታ ንምፃይካ ከም ነብስኻ ኣፍቅሮ ንፀላይካ እውን ከምኡ እያ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ደልየ መስለካ እቲ እዚ እንተሎ ምፅዋር ኣሎ ማለት እዩ ኮሚኒቲ ማለት ምፅዋር ትመሃረሉ እዩ ዲሞክራሲ ከዓኒ ትመሃረሉ ቦታ እዩ ስለምንታይ ሕጂ ንኣብነት ኣብ ዘለናዮ ሃገር እቲ መንግስትስ ኮሚኒቲታት ክምስረታ ይደሊ ማለት እዩ እቶም ኮሚኒቲ ምስረታ ናይ ፓርቲ እውን ክኾና እውን ዕድልየት የብሉ እንታይ ደኣኒ ካብ ዝተፈላለዩ ነገስ ናፃ ኮይነን ንኩሉ ከዓኒ ዝተፈላለዩ ሓሳባትን ዝተፈላለዩ ኣጣምታን ዘለዎም ሰባት ብሓንሳብ ሓቢሮም ንሓደ ፍሉይ ዝኾነ ዕላማ ንክነብሩ ወይ ድማ ንክሰርሑ ዝደሊ ማለት እዩ ሕጂ ኣዝዩ ዝደልዮ ማለት እዩ ዋላ እውን ብሃይማኖት ብገለ እውን ስኒ ክፈላለዩስ ኣይደልዮን እዩ ማለት እዩ ተኣውራ ማለት እዩ ብርግፅ ናይ ሃይማኖት እውን ኣለዋ እንዴን ግን እቲ ቀንዲ ዕላምኡ ስለምንታይ እዩ ንኮሚኒቲ ዝድግፈሉስ ሓደ እቲ መንግስቲ ክበፅሖ ዘይክእል ስራሓት ምእንቲ ክስራሕ እቲ ካልኣይ ድማኒ ኣብ ኮሚኒቲ ኢኻ እቲ ዲሞክራሲያዊ ሂወትኒ መዓልትስ ትለማመደሉ ማለት እዩ ስለዚ ከዓኒ ኣዝዩ ኣገዳሲ ስለዚ ኢኻ ንሕና ከዓኒ ኣመፃፃና ከምዚ ኩሉ ግዜ ኣብ ትሕቲ መግዛእቲ ነርካ እንተኮይንካ ዳሕራይ ናፅነት ምስ መፃካ እቲ ናፅነት ከመይ ኢልካ ትጥቀመሉ ኣይትፈልጥን ወይ ነቲ ናፅነት ትጎስዮ ወይ ድማ ኩሉ ግዜ ሓደ ሰብ ዓምፂፁ ሒዘካ ነይሩ እንተኮይኑ ካልእ መዓልቲ ምንቲ ዓምፂፁ ሒዘካ ፈሪሕካ ነታ ዝሓስካያ ቦታ ክትጥንቀቕ ትፍትን ማለት እዩ ሕጂ ኣዝኻ ጥንቁቕ ትኸውን እሞኒ ንዝኾነ ይኹን ነገር ከዓ ቦታ ኣይትህብን ወይ ዝኾነ ይኹን ነገር ፈቓቕ ክትብስ ኣይትደልን ማለት እዩ እዚ ሕጂ እቲ ናትና ትራውማ ማለት እዩ ዝሓስብ ናትና ትራውማ ማለት ሕጂ ኣነ እውን የብለይን ክብለካ ይክእልኒ ማለት እዩ ኣለኒ ግን ብዝተኸኣለኒ መጠን ቃልሰይ መዓልታዊ ማለት ቃልሲ ከምዚ ትማሊ ንሰብ ማይስ መዓልታዊ ትቃልሲ ሰብ ምዃን መዓልታዊ ትቃልሲ ካብ ሰብ ምዃን ዝዓቢ ነገር ከዓ የለን ደጋፋይ ክትኸውን ቀሊል እዩ ተቃዋማይ ክትኸውን ቀሊል እዩ ሰብ ክትከውን ግን መዓልቲ ስጋኻ ይቕንጥወካ ሕልናኻ ይቕንጥወካ ኣእምሮኻ ይቕንጥ ኩሉ ኢኻ ትቕንጦ ስለምንታይ ብዙሕ ነገር ክትገድፍ ኣለካ ሰብ ብኻል ኣጠማምታ ብዓይኒ ሰብ ክትጥምቶ ብዓይኒ ፍቅሪ ክትጥምቶ ብዓይኒ ምሕረት ክትጥምቶ ሓንሳብ ከማን ናትካ ነገር ሓዲካሲ ክትሕልፎ ክትኽእል ብዙሕ ነገር ኣሎ ማለት ስለዚ እዚዩ እቲ በዳሂ ነዚኣ ከይበፃሕና ድማኒ ሕውየት ናይ ሕብረተሰብና ናይ መጻኢ ሕውየት ናይ መንእስያትና ናይ ደቅና ናይ ስድራ ቤታትና ወላ እውን ኣብዚ ዓዲ ስለነብር ዘለና እቲ ሳልሳይ ጀነሬሽን ተቀዳማይ ጀነሬሽን ስለዝኣንርግ ዘሎ ኣብ ሳልሳይ ጀነሬሽን በፂሕና ኣለና ሕውየት ናይዞም ኣረግቶት እውን ኣባና እዩ ዘሎ መንግስቲ ጀርመን ስኒ ንኣብነት ነዞም ዝኣርጉ ዘለው ኣቦታትና ዴታትና ከኣልዮም ከካናውኖም ኣይክእልን እዩ ናይ ኮሚኒቲ ሓላፍነት እዩ ማለት እቲ ኮሚኒቲ ግን ብፖለቲካን ብሃይማኖትን ይፋሕፋሕ እንተሎ መጻኢ ህይወቱ እዩ ዕንቅፋት ዝገብር ዘሎ ንመጻኢ ህይወት ኢኻ መይሱ ከዓኒ ዘናውሖ ዘሎ ስለዚ ብሓፂሩ ኣንጻር ረብሓና ድማኒ ንሰርሕ ኣለና ስለዚ ፖለቲካውን ሃይማኖታውን ክህሉ ኣይትብልኒ ኢኻ ማለት ግን ብዝተኸኣለ መጠን ስኒ ኣብቲ ረብሓና ሓቢርና ንሰርሓሉ ብፍላይ ከዓኒ በቲ ቅዲ ናይታ ዘለናዮ ሃገር ከተማ ስጋብ ንኸይድ ዘለና ብኡ ድማ ክንሰማማዕ ክንክለና ስለዚ ናትና መምዘኒ ናይ ኤርትራ ናይ ፖለቲካ መምዘኒ ዘይኮነ ናይ ደጋፋይ ተቃዋማይ መምዘኒ ዘይኮነ ስኒ በታ ዘለናዮ ሃገር እንታይ ዝብልናቶም ቅዲ እንታይ ዝብልናቶም ቅዋም ሓደ ካልኣይ ከዓ እቲ ዩኒቨርሳል ኢንተርናሽናል ሁማን ራይት ዴክላሬሽን ዝበሃል ኣሎ ብኡ ጌርካ ነቲ ማሕበር ነቲ ኮሚኒቲ ከተቃልዶ ትኽእል ኢኻ ወይ ድማ ከተካይዶ ትኽእል ኢኻ ከተቃውሞ ትኽእል ኢኻ እሱ እዩ ድማኒ እቲ ሓቢሩ ከስራሕና ዝኽእል ማለት እዩ እንተዘየሎ ግን ሓደ ኮሚኒቲ ነፀብራቕ ናይ ሓደ ሃይማኖት ወይ ናይ ሓደ ኣውራጃ ወይ ድማ ናይ ሓደ ፖለቲካ እንተኮይኑ ናይ ሓደ እኩብ ጥርኑፍ ማሕበረሰብ ናይ ኤርትራውን ክትብሎ ኣዝዩ ኣሸጋሪ እዩ እንታይ ደኣ ብኻልእ ኢልካ ፀዋዓዮ ማለት እዩ ፅቡቅ ሕራይ እሞ ናብቲ ሸር ክትገብሮ ዘለካ ስክሪን ንሰሞ ኣብኡ ንሕቶ ተለኒ ክፍትኒ ከዘይኮይኑ እቲ ስኻ ዘደለኻዮ መብርሂ መታን ክትበሉ ተቕርባ ትኽእል ኢኻ ምናልባሽ ሕጂ ከምዚ ኣብነት እንዲ ክባደለየ ዘለኹ ሓንቲ ንሽቶኻ ኣድቨርታይዝመንት ግን ክጅምረልኩም እየ ኦኬ ይረአ ኣሎ ምፀት ዘላ ኦኬ ሓንሳ اوكي اسكي مزال مثلني مزال حجي اوكي مو بروخات سمعتي ناي راديو ارنا عباي سدس لزخونكو تقامكو تግርኛ قرب حنساب قال قالات كركبي برتعنيو اب قال خاي صيفه
بخوم تراي كازي كون كا وعي شرس هون كا يقلطفيه جن مستخال متن قسيله حسابي كجلص فتنيه مالتيو حج نايلو ما انت تارسيسي تعوت محبر سب اب سدت اب بفلايك امنا عنكل اثراوان ممسرات يا تبل زلاتني جن كم امنت زጭبط ነገር كهلونا خا صبوق مالتيو حج نحنا توم علنا زبحلو ارايا كونان بفلاي ابعال امريكا ابعال كندا بصبوق سراح السرحو ببرتعات زخونو ወይ كاني لمدن فلطتن تمكرون زلوهم مرحتي طرنفت زلوهم محبرات تكالات አለው ማለትዮም እዞም ትካላት ዚኦም ኩሉ ግዜ ወጽኦም ተዘዛረቡ እትናቶም ትካል ከመይ ይሰርሕ ትካላው ሰራራሓ ከመይ ጌርካ ይስራሕ ተዘዛረቡ አዝዩ ጽቡቅ ነይሩ ስለምንታይ ብዙሓት ዝዛረቡለው እቶም ክዛረቡ ዝግባኦም ግን ይዛረቡ የለውን ለዛነውን ደሓንታናት ንሽቶን ናትና ማሕበሩን ዘይፋልጥ አይለ ይመጽ ዘለኹ ግን ኣብ በዓል ካናዳን አሜሪካን ብፍላይ ትካላው አሰራርሓ ሰርሑ ዓይብ ድርጅት ዘለዎም ምስ መንግስት እንዳሰርሑ ዝኸዱ ከም ዘለውና ክሕብር አቀዲመ ይደል ማለት እዩ ቅድምና ብታ ትሕሰብ ታወይ ከኣኒ ሓንቲ ንሽቶ ኣድቨርታይዝመንት ማለት እዩ ቋንቋ ኣደ ትግርኛ ብኦንላይን ጀሚርና ኣለና ኣዚ ሕስር ዋጋና 10 ኤሮ ኢና ሓደ ወርሒ ንሱ ድማ ንመንቲ ሸለል ንኸይብሮ መንቲ ከፊሎም ክካፈሉ ኢልና ነገርና ዘለና ቋንቋ ኣዝዩ ኣገዳሲ እዚ እውን ሓደ ካብቲ ማሕበረሰብ ኣብ ስደት ክገብሮ ዝግብኦ እዩ ስለምንታይ ዝኾነ ይኹን ቆልዓ ድሕሪ ባይቱ ፈሊጡ ክዓቢ ከሎ ካበይ ከም ዝመፀ ክፈልጥ እንከሎ ኣዝዩ ዱልዱል ዝኾነ ማንነት ምስሩስ ምትእማን ተዘለዎ ማንነቱ ፈሊጡ ከኣኒ ኣብታ ዘለዎ ሃገር ከኣኒ ንፉዕ ኣፍራይ ዜጋ ኮይኑ ከዓቢ ኣዝዩ ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ግን ባህሉን ልምዱን ካበይ ከም ዝመጽእ ዘይፈልጥ እንተኮይነ ብፍላይ ከኣኒ ብደገ ዝወሃቦ ማንነት ጥራይ ዝፈልጥ ኮይኑ ከም ንኣብነት ጸሊም ኢኻ ደንቆሮ ኢኻ ጥራይ ዝሰምዕ እንተኮይኑ ጽቡቕ ኣይኮነን ንሕና ግን ከም ኤርትራውያን ወይ ድማኒ ከም ኣብ ቅርና ኣፍሪቃሲ ጀርመናውያን ብማንቲ ክራማ ክሃድኑ ከለውስ ጽሕፈት ነርና ቁጽሪ ነርና ስእሊ ነርና ፍሉይ ዓይነት ኣመጋግባ ፍሉይ ዓይነት ኣከዳድና ዘለና ፍሉይ ካልኦት ልምድታትን ዘለና ሰባት ኢና ማለት ስለዚ ደቅና ድማኒ እዚ ፈሊጦም ከዓብዩ ከለዉ ኣዝዩ ጽቡቕ ማለት እዩ ለዚ ንኹሉኻትኩም ኣብ ኤውሮፓ ዘለኹም ወላ ካልእ ብኦንላይን ክትምዝገቡ ትደልዩ ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ብቋንቋ እንግሊሽን ይኹን ክንገብሮ ስለንኽእል ማለት እዩ ሎማዓንቲ እውን ድሮን ጽቡቕ ጀሚርና ኣለና ስለዚ ካብ ሙሉእ ዓለም ዘለኹም ኣብዚ ናይ ኦንላይን ናይ ኡቡንቱ ሃውስ ቋንቋ ኣደ ክትካፈሉ ትኽእሉ ኢኹም ብዘይገድስካ ዋላ እውን ፍርቂ ኤርትራውያን ፍርቂ ካልኦት ዝኾንኩም ዝተፈላለየ ማለት እዩ ተገዳስነት ኣለኩም ቋንቋ ትግርኛ تفولت الدليو كم خاني مصحفن من بابن جئز كتفولت الدليو كلخاتكم ويلكم يهم كلكم يدلي مالتيو اوكي امو عوت محبرسب كبهالون كله كم ابنت كم سالكم كله مبزحت غزي كتشبطو تخيل بمنتايو انتايو حنسه اكخبدك خيليو ما اسيو حدا محبرسب سني عوت زبحال سبات مس اكبديو تم سبات حبيرهم كعيون كله ديو غزا خونن كله ديو انتايو ግን ኣነ እንታይ ዝብል ዕውት ማሕበረሰብ ዝበሃል ከም ተመጀመር ተኽከብን ከሎ ዝሓንጸጽ ዘውፃ እዚ ራእይና እዚ ዕላማና ኢሉ ዝገበረን ዝሓንጸጸን ንዕን ከተግብር ክኸይድን ከሎ ብዘይገድስ ይተዓወት ኣይተዓወት ምክንያቱ ዓወት ካልኣርስቲ እዩ ኣብቲ መገዲ ኣብቲ ጉዕዞ እንተሎ ንሱ ዕውት ማሕበረሰብ ዝበሃል ሓቢሩ ተጠርኒፉ ነቲ መጀመርታ ንጥፊ ውፅዎ ዘሎ ማለት እዩ ንሕና ኣብዚ ውሽጢ ዓመት እዚ ከምዝን ክንገብር ኢና ንሕብረተሰብና ወይ ከዓ ማሕበረሰብና እዝን ከነበርክት ኢና ነዚ ንኽበርክት ከኣኒ እዚ ዓይነት ንጥፈታት ክንገብርና ኢሉ እንተ ኣውፅዩ ንሱ ንዑ ንኽገብርካ ላዕለን ታሕትን ይብል እንተሎ ግን ከዓ ንዑ ክገብር እንከሎኻ ብዘይገድስ ክሳይ ተጋጢሞ ዝኾነ ይኹን ጎነፅ ዝባዚ ዕንቅፋት ተጋጢምዎ ነቲ ዕንቅፋት ከኣነ ክቡድኻ ላዕልን ታሕትን ይብል እንተሎ እዚ ዕውት ማሕበረሰብ እዩ ዕውት ማሕበረሰብ ኩሉ ግዜ ኣብቲ ዘውፅኦ ንድፊ ወይ ኣብ ዘውፅኦ ውጥን ኣብኡ ኮይኑ ከዓይ ክሰርሕ እንከሎ እዩ ማለት እዩ እዚኣ ሓንቲ እያ እታ ካልኣይቲ ከኣኒ ዕውት ማሕበረሰብ ዘብሎ ከኣኒ ንኹሉ ጠርኒፉን ንኹሉ ኣኪቡን ክኸይድ እንከሎ እዩ ማለት እዩ ምክንያቱ መንእስያት ብሓንሳብ ተጠርኒፎም ጥራይ ክእከቡ ከሎ ዕውታት መንእስያት እንዳማር ዝበሃሉ ዕውታት ማሕበረሰብ ክበሃል ኣይከኣልኒ ለምንታይ ማሕበረሰብ ብንእሽቶን ብዓብን ብድኻን ብሃብታምን ብምሁርን ዘይምሁርን ብናይ ኣካላዊ ጎደሎ ዘለውን ኣካላዊ ጎደሎ ዘይብሉን ብዝተፈላለየ ዘለዉ ማለት እዮም ስለዚ
ማሕበረሰብ ክንብል እንኮለና ነዚ ኩሉ ኣኪባ ተጠርኒፋ ነቶም ብዝሒ ዘለዎ ጥራይ ተበርክት ዘይኮነት ከዓኒ ነቶም ውሑዳት ማይኖሪቲ ከዓኒ ኣብ ግምት እትያ እትዓይን እትሰርሕን ትካል እያ ሕጂ ኣነ ከማን ሎ ማዓንቲ ክዛረብ ከለኹ እቲ ማሕበረሰብ ክብል ከለኹ ወይ ኮሚኒቲ ክብል ከለኹ ትካላዊ ኣሰራርሓ ኣተሓይዘ ይዛረብ ዘለኹ ማለት እዩ ሕጂ ንኣብነት ንሕና لما عنتي عود محبرسب رأينا نحنا إليه جزا أنت زريعكم نيرة واو جزا سريحهم جزا لوهم تقولوا أوكي تساريح جزا نايا كنا نسري وزلهم سلي أنت يراني استخارنا نايا مالتيو لذي أم كراي بس إحنا لنا مالتيو عبي جزا تخارينا لنا بجكازون كالونا الله مالتي استخارنا نايو واو زيهم دعوتات كتبلو تقول لهم جن نسوت رايديو منال باشون كال جزاون تخاريناون خالطون نكاريم الله مالتيو إذا حجي تبدأ تريئير أمبر أو وش تتمحبر السب أنت يكون لي خير إذن بعلو نفسه زخال عرسي تزي محبر السب يهنس على لو كتب لهم كلها بتي أو أنت ترى زي كونه قالون أو ألوتات أو خجات مخيليو جن حد عود محبر السب كأني نت ألوتات أو أنت زجات مزلو نعود أميرو رأي وخيدر بين نقدمت كجسكس كله مالتيو كم أبنت إذا تري وزل لهم حجي جزانايو نحنا نقل سبات مسكرنا يوم كم زي قات مكا نتي محبر السب نتي تكال وكانت نت محبر كاني عاب خسارة يخون مالتيو أحواتي دك عديل كذكر خيوم كابس جزا خرخوس لزي كالو ورقص لزي بولم ذكر خيوم كم زي جيرام دربي يوم خدو خلو مالتيو إزون يقات مي مالت لمتاي حدا بروجكت توصيخ حدا محبر بخلو تعوت مالتاي كونن جين إزس لزي قات مكا خاني تدربي خا يكونن ولاون أقطعمون كم زوني ندت حداشنا كم حداش كوتا زي نبرت جن كم زي يقطع مكموني بدي حلوون ملال باشون عداناي 3 شح حلوه كامالتيو امو عداناي 3 شح سلازلكاسي كاب عوت محبر السب مخانك تقود الليخا كاب تعوت كال ويك عوت محبر مخانك تقود الليخا اي تقود الليخا سلامنتاي ازون كم زي عينت بدهوتات كمصاكم كله حدا خابتي كستايس لزخونه خابت بدوهات لزخونه مايتي لذي كل جزية سبات محبر نبلينا جن محبر بزوح نجر زحازن زترنف المخانو نجركم تدلو خياموني إذا حجي كم مأتوا يجري لكم حجي عنا سبات أبونتو كم تعب جزال لوم قال أبز بالصحابة صيحهم قال يقولون يا مايتهم كم تراي زي كنا خاني ولا ون 3 شحبونسي اللي حلنا لكم مايت حجي حجزنا يكون لكم زلنا انت يعني إتي محبر ون نازل سيري زخيد لقى حلل لايلو زهدم زي كونسني نزخ خمي غيرنا كنبد هوينا نعون وطن يوص منال باي اسكاب حجي نابت راينا كنبصح حلمتاتنا كنوقع زوصنايم ندفتات كنحرم دلينا سني بزح حلفنا لنا يلو سناي 3 شح كسارا غيرلو جن اذا وانت مرت خويننا لمون بحجي نخنكسر كيمي غيرنا انتاين مكلخال كنقبر لنا وينما مسمن سبك إلى كنراقب لنا مسمن وهابت جنزب كنركب لنا إلى خاني زحسبي مالتيو لذي كم زعينتي تي عينة السرارحة من الباش بإنجليش غير لكم اللغة تي حبير كام معبيا تي الليلة متوقع غير عندنا حجي تي كل جزء ما حبر كنت مسرتهم كلها بزح كل جزء كسالو زي بدهوتاتسي اللو مالتي حدا بعلو محبر نخت مسرت ابت زلخايا كتما ابت زلخايا هاجر نتحقي نايت هاجر قوام نايت هاجر كتفولتو ازيا قداسي بفلاي نساتهم محبر مسرت لزلخا ديمقراسيا واكايدا نخت خيد نعاتهم نتزلخايا هاجر ربحا نمن تخون مسؤوم اهين مهين دا تبحالكا نخيد ابتي امرارص يكون ابت ندفي او وزاص نايتا تكال كمو غاني فاينانساوي زلو نغرات ما بكل سني رطب زغونه ترانسبارنسي زلو ديمقراسياوي امرارص زلو كوينو مستي كتمات ويدما كومونه كسرح تزلكا نزي افلوت اونس يدلكا مناتو ختمزغب انت كوينكا ناتكا فاينانس كتكايدون تدليخا زغلو نحد محبر ابسدت كويتكا نخيت مسرت قال خابتي زهوبنا بدهوتاتي مالتيو ግን ከአኒ አዝዩ አገዳሲዩ ኣብቲ ዘለና ቦታ ኣብቲ ዘለና ሃገር ንሕና ማሕበረሰብ ክንመስርት ጥዑይ ዝኾነ ኮሚኒቲ ዝጠርነፈ ማሕበር ምስ መንግስቲ ምስ ተንዘልዋ ከተማ ክንመስርት ኣዝዩ አገዳሲዩ ብፍላይ ብቋንቋ እንዳግበርካ ባህልኻን ልምድታትካን እንዳርኣኻ
ናትካ ማንነት ትሕልወሉ ትዕቅበሉ ኣብቲ መጽኻየ ዘለኻ ስደት ጽባሕ ዝኾነ ይኹን ቀውሲ ንኸይጋጥም ቀውሲ ናይ ማንነት ንኸይጋጥም ብደገ ብዝመጻካ ማንነት ዝህቡኻ ብኡ ምእንቲ ከይትዕንቀፍ ናይ ግልኻ ትፈልጦ ተኣምኖ እዚ ኣነ ትብሎ ነገር ክህልወካ ኣዝዩ ጽቡቕ እዩ ሕጂ ብዛዕባ ትምክሕቲ ከምኩን ዛረብ ዘለኹ እንታይ ደኣኒ ብዛዕባ ፍልጠት የዛረብ ዘሎ ፈሊጥካሲ ብኡ በርቲዕኻ ንቅድሚት ክትከይድ እንከለኻ ማለት እዩ ካለ ድማኒ እቲ ኮሚኒቲ ኻኒ ሴፍ ስፔስ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ደገ ምስ ወፃና ምስ ህዝቢ ምስ ሃገር ነፍሱ ዝኸኣለ ብድሆታት ኣሎ ንኣብነት ቋንቋ ኣይትፈልጦም እናታቶም ባህልታት ኣይትፈልጦ ዝኾነ ይኹን ነገር ኣይትፈልጦም ማለት ሕጂ ሓንሳብ እንታይ የድልየካ እዩ ወይ ድማ ናፍቆት ናይ ሃገርካ ናይ ህዝብኻ ናይ ቋንቋኻ ገለ ስለ ዘለካ እንታይ የድልየካ እዩ ሴፍ ስፔስ የድልየካ እዩ በይንኻ ኮይንካስኒ ትዕልለሉ ሕጂ እዚ ሴፍ ስፔስ ወይ ድማ بخميك ترجمة سيف سبيس وحس زخانة وحس زخانة بوتا ويكأني يا كل وقت أنت خوينو أزيا قداسيو سلامتك قداسي أبتو وحس بوتا كحافركا كي تماسسل كاسني أنا مني أنت يدلني أنت عند بدهوت تعلني لك أخذ الزرارب سلتخيل مالتيو حجي أبزي كم زلك بون ستيخا مفنا وقليكم كذب زلوه مبلع مستايكم كذب زلوه مبلع مستايون أزيز بقي نسون حدا خبتي كنت تصلو زلنا بحالنا جن بلع خاستيخا تراي نفرس خون يبون تاير أني أو تراخيب كاسني بالزعبة استفعل على النجارات كذا الزرارب كتقل لك نابونت حدا خابو بالزعبة تراوما بخمي مسيخا سدتنا عقص انتي قبرك انت عينت بدهوتات يقمت لك اللوسي بزعبو خد زارم كلها منالباش ابدا قوص يوم زحفرو زي زنبرو مساخا بمزراوم قد تبعت رخيبهم نابدا قوص خول لازم ات سيف سبيس محبي زي كونت وحسبوتها انت راني دلدلكا برتعخا حاتيركا قلبيتكا نابدا وصيخا مستحبره السب كتوهادي مالتيو توهايتكا دماني أب كل بوتا نختساتف يو لذي كتوهاد كلاي كأني كتساتف دمصخا كتسمع كتوسد كتقبل كتقبل ترايكا زي كون خاني ولاون نختهب لما انت أب كل سب عقمن كألتن سلوزولو مات لذي أزيو أقداسيو نحنا خم إريتراوان أب دقى نايبا حكي طوعي زخونة أرنافاي زخونة كومينيتي يدلنا الله بجاكا هلو كونتات ناي بوليتيكا ويدماني نا هايمانوت زي كونس انتاي راني بزعبات زلنايو هاجر بزعبات زلنايو بدهي كونتات بزعباتي ابت هاجر ناي تقمت بمخاناسني نحنا مسؤ كنقاطم كنكل علنا ناي بحق كنقاطم كنكل علنا نتي بدهوتات فليتنا دماني ناي حد عمت راي زي كونس كاب 10 عمت سكاب 10 عمت 30 عمت زخون وطنا وصنا دماني نحبرتسبنا كانوا حسو كنكل علنا ازي مالتي زي نبحكي أزيو أقداسيو من الباش كم زي حجي نبت أرسخ ولا تزيد له عبدك منجس تايزبان نايدك منجس إيرترايلهم مسروتو هالوزي دحان اسكي نحنا رأى معرخ نديسني عبت زلنا يا كتمان هاجرن أمباسادرات بزعبات النورو زلنا نابرا مستي كتما مستخف الهاجر مستهاجر معرخ ندي زيد لنا مالتي أمباسادرات يدلنا ماتم نايتهم كوميونيتي منياتو حجي تا أمباسادر كل جلسة برؤي فول جليكم بزارب انت يعني إتو كوميونيتي بعلو بزمرصهم بزلقهم سبات أبكندنا دمسك هنو خلو ماتم لما انتي أبستفل على كتماتات استفل على كوميونيتات اللواخاني بحنساب تترنيفن كأني صلالك هنا خلان صلال كجبر خلات صلال إرتراواني لنك مسرتا خلال مايج إتصلال دماني ناي كلهم دمس خوينو خاني مس منجستن مس عبيت تكالاتن وكيلو خاني كزارب يخيلي مالتي لذي عزيو أقداسي يو كم زعينت نخت سرح مالتي جن ويدماني نبسوزو خالة بدهوتات الله حجي اتمنقسي يدقفنا يو زلنا يا حاجر يدقفنا انت بالكم ولا يدقف كار عنبر مالتي سدتنيا ما هنو تلفوني مالتي مسؤول ماني مسؤول زمصو بدهوتاتون الله مالتي لك ابعد ديمقراطي نخت مقوت نخت قلب الى عنبر بايتا سفطرلكا كل ነገር يقربلك ማለት አይኮንም እዚ ሕጂቲ ሓንሳብ ንርስዑ ማለት እዩ ከምዚ ምጽብስ በልካስ ኩሉ ዝቅረበልካ ይመስለካ ኖ እንታይ ዝቅረበልካ መሰል ኣለካ ንኽትሓትት ንኽትጠልብ ሱቅ ተልካ ድማ ውን ከሃቡኻውን ሱቅ ክብሉ ኹል እዮም ሕጂ
ዲሞክራሲ ማለት ሲ ንቅድሚት ንክትገስግስ ትቃለሶ ቃልሲ ባይታ ይፍጠረልካ ከይፈራሕኻ ናትካ ሂወት ከዓኒ ኣብ ገለ ሽግርን ወይ ድማ ኣብ ገለ ነገርን ከየእተኻ ማለት እዩ እምበር ዲሞክራሲ ኩሉ ነገር ይቅረበልካ ማለት ኣይኮነን ዲሞክራሲ ኣብቲ ዲሞክራሲያዊ ሃገር እውን ነቲ ናትካ ረብሓ ኩሉ ግዜ ክትመጣጠር ክትኽእል ኣለካ እዚ ማለት ድማ ትልምን ማለት ዘይኮነስ እንታይ ደኣኒ ትሓትት ትጠልብ እንተድልዩ ከዓኒ ትኸስስ ማለት እዩ እዚ እቲ ናይ ዲሞክራሲያዊ ባይታ ዝፈጥሮ ማለት እዩ ሕጂ يغريتا اتي ኣብቲ ዘለኻዮ ሃገር ማይስ ሕጃምት መሎ ኣብ ጀርመን ተለና ኣብ ቤልጅን ዘሎ ዓዲ እንግሊዝ ዘሎ ስኒ ዝኾነ ይኹን ኮሚኒቲ ክምስርት እንከሎ መብዛሕትኡ ግዜ ናብ ጅቡ ጥራይ ዝፅምት ኣብ ጅባና ስንታይ ያለን እዚኣ ፅብቕቲ ኣብ ጅባኻ ዘሎ ምጥማት ኣባኻ ዘሎ ክእለት ምጥማት ፅቡቕ እዩ ኪኒኡ ግን ኣብታ ንርእስኻስ ከም ሓደ ስደተኛ ጥራይ ጌርካ ኣይትረኣያ ሓደ ኮሚኒቲ ኩሉ ግዜ ነፍሱ ከም ስደተኛ ገይሩ ጥራይ ክሪኣ ይብሉ እንታይ ደኣኒ ተቐመጣይ ናይታ ሃገር ተቐመጣይ ናይታ ከተማ ተቐመጣይ ናይታ ዘለዋ ኣውራጃ ምዃኑ ከምኣ ነፍሱ ክቆፅራ እንተጀሚሩ እዩ ኣጠማሙቱ ልክዕ ዝኸውን እሞኒ ምስቲ ዘለዎ ሃገር ክፍለ ሃገር ከተማ ድማኒ ክዋሳእ ዝኽእል ማለት እዩ ስለምንታይ ኩለን ከተማታት ክሳይ ዝገብር ኣለዎ ዝሰልዖ ስልዐ ኣሎ نتن محبرات مالتيو ويدما نتن تكالات استمزجبا مالتيو كل جزء جن كل هبة خاملة تايكونن منياتو كل تهبنا خا كتسبعها أي كسرحني خا منياتو بتجنزبس جركات راح أسرح دل مالتيو نسم كل هبة خانين تراني جل بايتا إنس فترالكا جل باجت إنسال علكا منياتو نسخة بولن تخاصلة تركب زلخا تترنيف كزلخا جل ديلتات كاخت مال انتي ترين زبخا حاجة زين زبخا دقفين زبخا مبقسين زبخا بوجن كسرع تخيل مالتيو إذناتنا كوميونيتي جن كساب حج زولو مالتيو بناي عقوب بناي جل عواسي زخير حدا تترنيف سدي تترنف بجابا كلاي تكلا وسرار حقوينو سلا زي مزجب مالتيو ويدمان مستمزجب خاني باتينا بحق حق جيرو خاني خيط لزي دلي وشتي كان نجت لزجبر مالتيو إذا حج حرق خبتي تأرس لزوت والله منيخا مسمن كوين كتسرح لها مسمن على كنتورك كحتى مالت حجامت مولو وبنت هاوسي كم حدا تكال من عنا مسيم زحتنا نخالف يوم زدولو وبنت ما نيم اليوم حتوهم وبنت مسمن نسرح لهم كحتيهم وبنت ما استمسريتو وبنت ويب سايت على وديو وبنت خمس نابلس بزعو تاتم كحتو مالتس لما انت اي اتمنجستي وحسنة تدليو نات كازم صخايا ورقه طراي زي كون خنبب زلي مسمن تسرح نعمت ايرتراون طراي اكيبكا 37 كون كطراي بحنساب اكيبكا طراي حاوت سحنت لها نعها نخا امنك ازي خشغروي مالتي ግን ንስኻ ከም ኤርትራውያን ማለት ምስቶም ሞሮኮ ምስቶም ቱርኪ ምስቶም ቾኮስላቫካይ ምስቶም ፖላንድ ምስቶም ጣልያን ገለ ክሰርሕ ክሪኤካ እንከሎ ክትዋሳእ ክሪኤካ እንከሎ ወይ ድማ ኣብቲ ንሱ ዝፀውዕ ፃውዒት ክትዋሳእ ክሪኤካ እንከሎስ ዋ እዚ ረኣኒ يوهاد الله مس كالوت ونقول ما يتم زي أمسي كم زي دسيت هيكونون زي أمس أكل نايزي حبرة السب ناي جرمانيوم وين ناي بولانيوم وين ما نعد إنجليزيوم إلهم كريو خاي يخلو نيات نسوم نحدا سدسو خوين نمسوس قصرا وين ما ندسيت راي جيرو حوز أجوزلو حجوزو سلامنتاي نياتو ربحو أو ربحي رؤيهم ربحي زريو أمنتايو تي حبرة السب ملو أبتي ناي كتما ناي تهاجر ناي تأوراجا كساتفون كله أو يوم ربح زريوس لما انتي إن كان هاباني نسخة هابون نختم كلها نسوم كنتي ربحنا قبل يوم نسخة ماني إن كهبلوها كله انتي ربحنا قبل يوم زي سبعوي إن كان هابان كل جزء من ربحها يوزت حاز مالتيو لازم زي أزي أقداس لزخونة أنا انتي عايز معدن كل انتقالات مالتيو قلتفكم جنزاوي تحتودو انتي رأى مجمرتا نتفتاتكم جبرو نتفتاتكم صبركم دوكومنت جبروا حازوا دحراي بدحرو يوم كأنا كتحطو تقول لأمبر نحنا خمسة حاسبنا لنا تراي أخلا يكونن حج ملال باش ودع عدد تخوينكا زيغا تخوينكا حاسبنا لنا كسرح خلو هوني مالتي نحنا جن كم ميجراند جن ولاون زيغا يحلونا اتي بدهوتات كل جزء كل يوم ازغا سباوي نحنا ندور رأينا بعد ناسي ارتراوانسي نفرق ارتراو زخونا كميجرنا خم نحزون دريو ازي سباوي مالتي جنت صبغا يكون كغير زلوي مات نحنا ممكن معبل علينا نوعهم كاني كن حدقوم يبلنا بخال أمامتها قطمتنا خلو ويدماني زقبأنا كخولنا خلو نو مسألة جبأني وخنبل كم تكال نخيلنا بكم حدا سب كبر تعخيليو جن كنا عبو خلها عزيز صبغي مالتهم تي صبغ دماني
نحنا درجاتي نخنكب قلطفاتنا نخنقلطف تشجرنا زلو نخن قطينا نبتم كوينا مالتو ابنا امنت امنا يصعدوا زشجروم سي نخكوبي زشجروم نخكوبو ابالات نخكونو سب حد حساب سب قال نخكوبو إذا شجرهم مالتي تي مام حيل قلبت سب حيل سب فلتت ناي سب تمكرو ناي سب نخكبو عزيز شجرهم مالس لمن تاي قلتيفهم زي يكبو قلتيفهم كأنه بحا زي ما تصوم مالتي قلتيفهم يا يبلون يوم نحنا جن مالتي قلتيفنا أنا نكب جن قلتيفنا هان بتم مالتي تتصبو تقلتيفنا مكمنا تصبوغي نعنو فتوى تخالهان وجز نلقصه مالتي لذلك قلتيف كم إكاب شجر يكونن جيجا يكونن جن أبتن إكبولو جن إتي متصور عمنا نحيد كاملاتيو منياتو عنتو انتاينا كمزي درجة كل إرتراوسي هايمانوتاوية هايمانوت الله ماتيو إتا زعبت أرزناي هايمانوت كاني كنت بس حازل لك كادماني نزبد لك محرت مقبرع كلاي كاني نقول لك مفكاريات بالمالت لذي إذن تخوينو نعانا كأسرنا يغلي مالتيو كأسرنا لزخل كاني عوينا دماني كن أتو زلنا مالتيو أبزي أتوقع بالله اوكي سنحاول سن قال له واحد وسقت ولا وديخه نو علون ديو قد كي بزحا حجي منتاي يمكن قبل نخلي النيرة يعني ده اعتبر كان نجم كاي تغير كاتب بوي اوكي كحترني قلنا منال باش قاب حجي حطو تلكا من الوقت ده حركه حتى كم صوت دقه اوكي ايشي هم خير ما قرب كنودا شويه يا الله ريا تا باوربوينت مسخه والله الله والله اوكي حجي ابتي كل جزء دماني ابتي مكابنا كل جزء خساخنا وصل كلالنا مالتي ابتي مكابنا سي تاكيبنا نحنا ارتراوينا نحنا دك عدينا اخو لا يكون نحنا سدتنا اخو لا يكون انت يعني ناي بحقي كنبصحهم كنهارمو مزدلنا تارجيتات كلنا كلهم نسو طراين عنا خحزنا زخل غرابت تزخنا اخو لا يكون جلس زخون اخو لا يكون السو فرقيو ግን ራእይ ካክልውና ኣሎ ክንበፅሖ ዘለና ነገር ከዓ ክህሉ ኣሎ ንዑ ድማኒ ዋጋ ክንከፍለሉ ከም እንዳለወለና እዚ ኩሉ ተጠሚሩ ግን ናይ ብሓቂ ድማኒ ዕውት ክንሰርሕ ኢና እቲ ንሰርሖ ስራሕ ድማኒ ቀፃልነት ከም ዘለዎ ድማኒ ፍሉጥ እዩ ማለት ለምንታይ ንበሎ ናይ ቆልዑ ትግርኛ ናይ ዓዲ ቋንቋ ትግርኛ ንኣብነት ተጀሚርኩማ ፅቡቅ ጌርኩም ተሒዝኩማ ምስኣ ድማኒ صبت بجميرة لا تبلت خليها ناي ولد خا نكبر كتبلت خليها تانا ولد خا صبت خيت خليها ناي منسيات كتبلت خليها مالك حجي اتحاد ندا ولد يزخيد مالتي لذي التحاسبك غفح له نتا تجمرا زل خدماني اخبير كرايا صبو غير كحزه اي سينا انا كون زون قولعو تتحازلنا هنا قولعو ما حزاد ليوني قولعا اف دغه ناي تمرتي اف دغه ناي محبحب اف دغه ناي ባህሉን ልምዱን ዝፈልጠሉ اف دغه ناي زعابيلو اف دغه ناي نبسو ዝፈልጠላ ኢዳ ዘድልዮ እምበር ቆልዓ መሓስ ጥራይ እዚ ንብድሎ ማለና ማለት ስለዚ ቋንቋ ኣደ ቀራም ክትኸዱ ከለኹም መትሓዝ ዘይኮነ ዝኾን ዘሎ እንታይ ደኣኒ እቲ ቆልዓ ዝዓብየሉ እዩ ማለት እዩ ብርግዝ ከኣኒ ቆልዓ ከዓ ናመሹ መዓልቲ ሂብካዮ ጥራይ ዘይኮንካ ትኸይ ዘለካ ምናልባሽ ከዓ ናይ ወለድኻ ትገብር ሕጂ ከምዚ ጌርካ ክትዕብዮም ከለኻ እቲ ትካል እንዳዓበየ ኸይድ ቅርፂ እንዳሓዘ ይኸይድ ዝተፈላለዩ ካልኦት ፕሮጀክታት ከዓ እንዳወለደ ኸይድ እሞኒ ነቲ ሕብረተሰብ ከዓ ሕውየት ክኾነ ዝኽእል ክኸውን ይኽእል ስለዚ ካብታ ቋንቋ ኣደ ትግርኛ ኢልኩም ጀመርኩማ ናይ መንእሰያት ክትገብሩ ትኽእሉ ኢኹም ምስኣ ክውስኽ ኣቢልኩም ከኣስ ብዙሓት ሓደሽቲ ከዓ መፅና ኣሎ ቆልዑ እዞም ቆልዑ እዚ ቋንቋ ኣደ ትግርኛ ይድልዮም የለን ግን ናይቲ ሃገር ቋንቋ ይብርትዖም ኣሎ እሞኸኒ እንታይ ንመስረት ክትብል ትኽእላ ንኣብነት ኣብ ዓዲ ጀርመን ዘለዉ ናይ ጀርመን ከዓኒ ነቶም ቆልዑ ሓደሽቲ ንጀምር ክትብል ትኽእላ ከምዚ እናገበረ ዝዓቢ ማለት እዩ እቲ መንግስቲ ድማኒ ዘለኹሞ ንዑ ርዩ እዚኦም ዝሰርሑ ኣለዉ نحنا خنبصح زين خل نحنا خنهارمو زين خل تارجت يهارمونا لو مو نحنا خر انتي نبركتكم لو اليوم نالباش غزا زين بركم بيت مرت خفتلكم خلو نالباش نتو مهاران كاني بروفيشنال من تخونو كاني نعم كان حاجز كمصخ مالت سلازي اتا حسكا يانو ايش تاخذ نعقا يبلان نساعه تعبي نتا جمر كاغن صبو غير كحزا ابا نخس راي جن هلخا نبي اخت بصح ليخا منالباش قاليو دا ولد خير خيلي جن اقدم كون تريو خلو كان كله ازي صبوقي سلمنتاي كاني كالوت كاني كال عينت كلت كال عينت ديليتات زلوهم ابو من تحابيرهم مساخمنتي كعيو مالتيو اوكي بعد هلا تمليسه
ثلاثة من يسود مسخ يا زلان دعي اوكي دحن اوكي تقول صح دحن حجي زيا اوكي زي تاعي تقدسني حجي انا انت يا خبلكم دلي زلهم سو تي عوت ما حبركن من كلنا ወይ ዕውት ማሕበረሰብ ክንም ኮለና ዕውት ማሕበረሰብ ኣብ መንጎ ሓበሻ እዚራ እንታይ ወዲ ፅናሕ እስኪ ብእንግሊሽ ተርጊማት ለይ ነራ እንደ ኦኬ ዕውት ማሕበረሰብ ንብሎ ሙሉእ ኣብቲ ሕብረተሰብ ከዓኒ ክዋሳእ እንከሎ እዩ ማለት እዩ ሕጂ ኣብቲ ሕብረተሰብ ክንብሎ እንከለና ኣብቲ ምስቲ ኤርትራውያን ወይ ድማ ምስ ኢትዮጵያውያን ገለ ትተሓዋወሩ ምስቶም ትፋለጡ ዘይኮነስኒ ሙሉእ ኣብታ ዘለኻያ ሃገር ኣብታ ዘለኻያ ከተማ ክትዋሳእ እንከለኻ ንስዩ ድማ እቲ ዝዓበ ኣነ ዝብሎ ማለት እዩ ስለምንታይ ኣብኡ ትዋሳእ እንተለኻ ድማኒ ተዓቢኻ ኣለኻ ማለት እዩ ትርአ ኣለኻ ትፍለጥ ኣለኻ ኣርኢኻ እውን ኣለኻ ብዝገበርካዮ ኣበርክቶታት ስራሓት ማለት እዩ በዚ መጠን ድማኒ ንስኻ እውን ብቑዕ ኢኻ ከም ማሕበረሰብ ከም ሓደ ጥርኑፍ ኮሚኒቲ ንሕብረተሰብካ ሎቢ ንክትገብር ማለት እዩ ኣብ ክንዱ ኮይንካ ድምፂ ክትኸውን ኣብ ክንዱ ኮይንካ ክትሓትት ኣብ ክንዱ ኮይንካ ክትማጎት ኣብ ክንዱ ኮይንካ ክትጠልብ ንስኻሲ ዓብኻ ኣለኻ ጠንኪርካ ኣለኻ ማለት እዩ ምክንያቱ እዚኦም ስመን ክትበሃሉ ከለኻ እዚኦም እኩባት ኤርትራውያን እዮም ድሕሪ ባይቶም ከምዝን እዩ ኣብዛ ዓዲ ገደምቲ ኣለዎም ሓደስቲ ኣለዎም ኣብ መንጎም ቆልዑ ኣለዎም ዓበይቲ ኣለዎም ኣረግቶት ኣለዎም ኩሎም ግን ሓደ ፕሮፋይል ናይትካ ኣለኻ ማለት እዩ ሓደ ፕሮፋይል ሲ ሰሪሕካ ኣለኻ ማለት እዩ የስ ኣድላይ ኢኻ እሞ ሓደ ኣድላይ ዝኾነ ፕሮፋይል ሰሪሕካ ኣለኻ ዋላ እውን ፖሊስ ሓደ ነገር ተጋጢሙስ ንዓኻ ዝብለልካ ማለት እዩ ምክንያቱ ዘዛርቦ ሰብ ዝፈሊጡ ኣሎ ማለት እዩ ንስኻሲ ወኪል ኮይንካ ኣለኻ ማለት እዩ ኮሚኒቲ ሲ ولا نتوم زي تطرنا في زلوب تكوميدي نسيد مصاب زخون ጋዜጠኛት ከሓቱ ተደልዮም ስኒ ናም ዝኾነ ሆነ ነገር ተጋጢሙ እዚ ኮሚኒቲ ተጠርኒፉ ዘሎ ንሶም እዮም ዝሕተቱ ማይስ ብቴሌፎን ይኹን ብድምፂ ይኹን ብገለ ይኹን ስኒ ንስኻ ኢኻ ትሕተት ከይተረዳእካስ ወኪል ኢኻ ትኾን ዘለኻ ማለት እዩ ስለምንታይ ንስኻ ተበርክት ኣለኻ ትጥርነፍ ኣለኻ በትናቶም ቅጥዕን በትናቶም ኣሰራርሓን ትኸይድ ኣለኻ ከምኡ ጥራይ ዘይኮነ ከዓኒ ክእለት ክሳይካ ኣለካ እዚ ፖቴንሻል ኣለካ ማለት እዩ ለዚ እዚ እስኻ ተደላይ ትኾን ኣለኻ ማለት እዩ ሕጂ እስኻ ካብ ለማናይ ምዃን እውን ናብ ተደላይ ምዃን ሰጊርካ ኣለኻ ማለት እዩ ካብ ሓተታይ ምዃን ካብ ጠላባይ ምዃን ተሰጋጊርካ ኣለኻ ስለምንታይ ዕቤት ኣርኢኻ ኣለኻ ማለት እዩ ንዓኻሲ ሰብ ክጉንፀካ ኣይክእልን እዩ ወይ ድማኒ ከይረኣይካስ ክሓልፍ ኣይክእልን እዩ ከም ትርአስ ኮይንካ ኣለኻ ጎብለል ኢልካ ኣለካ ማለት እዩ ተሰማዕነት ማዕቢልካ ኣለኻ ማለት የስ ተሰማዕነት ኣርኢኻ ኣለኻ ማለት እዩ ሕጂ እዚ ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለምንታይ ኣብቲ ናይ ኢሚግሬሽን ይኹን ኣብቲ ብዛዕባታ ናይ ሃገርካ ዝምልከት ዝኾነ ይኹን ነገር ውሳኔታት ክውሰን እንከሎ ኣብ ከተማ ብዛዕባ ስድራ ቤታት ክውሰን እንከሎ ንስኻ እውን ድምፂ ናይቶም ስድራ ቤት ንኣብነት ብዛዕባ ናይ ቆልዑ ተኾይኑ ድምፂ ናይቶም ቆልዑ ክኸውን ትኽእል ድምፂ ናይ ዓበይቲ ተኾይኑ ድምፂ ናይ ዓበይቲ ክኸውን ትኽእል ድምፂ ናይ ውሕስነት ናይ ዕቑባ ተኾይኑ ክትሓትት ኩሉስ ኣብ ኩሉ ክትዋሳእ ትኽእል ኢኻ ማለት እዩ እንተዘይከኣልካ ድማ እዚኣ እውን ፅብቕቲ ንስኻ ከምዚ ተኻፋላይ ስለዝኾንካ ትካፈል ስለዝኾንካ ከምዚ ዓይነት ባህሪ ስለዘጥረኻ እውንሲ ናይ ግድና ኣይኮንካን በዓልካ ክትገብሮ ዘለካ እንታይ ኢኻ ትገብር ኔትወርክ ኢኻ ትገብር ካልኦት ኦርጋናይዜሽን ከምዚ ከማኻ ዝኾና ካብ ካልኦት ዓሌት ክኾና ክእላ ናይ ኣፍሪቃ ክኾን ክእላ ናይ ኤሽያ ክኾና ክእላ ምስኣተን ተራኺብካ እውን እዝን ክንገብር ደሊናሲ ምሳኹም ዶ ክንሻረኽ ንኽእል ትብል ትብልካ ስለዚ ምስ ካልኦስኒ ሽርካት ኣቱ ማለት እዩ እዚ ኮኦፕሬሽን ትገብር ኣለኻ ወይ ከዓኒ ትፅጋዕ ኣለኻ ንበሎ ማለት እዩ ለዚ እዚ እዩ ምክንያቱ እሶም ከዓኒ ምሳኻ ኮይኖም ክሰርሑ ከለዉ ንሳቶም እውን ካባኻ ዝረኽቡ ከለዉ ስለምንታይ መንግስቲ ኩሉ ግዜ ካብቲ በይኑ ኮይኑ ዝሰርሕ እንታይ ረኣኒ ብሽርካን ብሽርክነትን ኮይኑ ዝሰርሕ እዩ ዝደሊ መጀመርታ ኮሚኒቲ ዝተፈላለዩ ሰባት ተጠርኒፎም ፅቡቕ ብሎ መሊሶም ከዓ እቶም ኮሚኒቲካ ምስ ካልኦት ኮሚኒታት ክዓዩ ከለዉ ከዓኒ ደስ ይብሎ ሳልሳይ ከዓ እተን ኮሚኒቲ ከዓ ምስቲ ክፍለ ሃገር ወይ ከተማ ወይ ከዓ ምስቲ መንግስቲ ኮይነን ክሰርሓ እንከሎ ከዓኒ ዝያዳ ክሳይ ኣሎ ማለት ስለዚ እዚ ታ ዓይነት መሳልል ይሞኒ ኣዝዩ ድማ ኣገዳሲ ስለምንታይ ጥንካሬ ናይ ኮሚኒቲ ጥንካሬ ናይ ማሕበረሰብ ጥንካሬ ናይቶም ኣብኡ ኮይኖም ተወዲቦም ዘለዉ ዝዓዩ ውሕስነት ናይቲ ማሕበረሰብ እዮም ናይቶም ተጠርኒፎም ዘለዉ ጥራይ ዘይኮኑ ዋላ እውን ናይቶም ዘይተጠርነፉ ውሕስነት ዝብዎ ጥዑይ ኮሚኒቲ ጥራይ ማለት እዩ
ጥዑይ ኮሚኒቲ እንተሎ ተሰማዕነት ዘለዎ ብፍላይ ከኣቶም ኮሚኒቲ ከዓ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ከተማታት ከዓ እንተበዚሐን ተተጠርኒፈን ከዓኒ ነቲ ዘሎ መንግስቲ እውን ዝተፈላለየ ነገር ክብድሆ ይኽእላ ኣብነት ክንብል ተኮይና ሕጂ ከምቲ ዓንቶ ዘምፃኽዎ ጥርናፌ ናይ ኤርትራውያን ካብ ኣፍሪቃ ዝያዳ ይዱንጊ ካብ ጥርናፌ ካብ ናይ ደቂ ሱርያ ካብ ናይ ኤሽያ ሃገር እቲ ፖለቲካ ኢዳ እምበር እቲ ርሓቕ ይኮነ እቲ ናይ ባጀት ኣይኮነ እንታይ ረኣኒ ኣጠማምታን ኣመለኻኽታን ኣብ ልዕሊ ኣፍሪቃውያን ዘለዎምን ኣብ ልዕሊ ደቂ ኤሽያ ዘለዎምን ኣብ ልዕሊ ደቂ ኤውሮጳ ዘለዎምን ይፈላለይ ማለት እዩ ስለምንታይ ከምኡ ኮይኑ ኢልና ይኮናን ሕጂ ክንማጎት ዘለና እንታይ ረኣኒ ንሕና እንታይ ክንገብር ኣለና ነዚ ነገር እዚ ክንብድሆ ንዖም ድማኒ ከነስምዖም ኖ ንሕና ከለና ኮሚኒቲ ከለና ኣሕዋትና ከምዚ ኢሎም ክውፅዑ የብሎምን ምክንያቱ ኣብቲ ቅዋም ናይ ጀርመን ንኣብነት ጥርናፌ ናይ ስድራ ቤት ሕውየት ናይ ቤተሰብ ሕውየት ናይ ስድራ ቤት ኣብቲ ቅዋም ፅሑፍ እዩ ሕጂ ከምዚ መፅሓፍ ቅዱስ ፅሑፍ እዩ ትብሎ ንዖም ከዋን ደቃይቅ እንዳተወዳእ እንዲን ናብ ሰዓት ገፅና ንኸይድ ኣለና ክውዳይ ሕጂ ዛዝማ ኣለኹ ሕጂ ከም ኣልካ ኢኻ ክትሓቲ ዘለካ ስለዚ ጥንካሬ ናይ ሕብረተሰብ ማሕበረሰብ ኣዝዩ ኣዝዩ ኣገዳሲ እዩ ንህዝብና ዘድልዮ ዘሎ ከዓኒ ንሱ እዩ ክብለኩም ይደሊ ስለዚ ክንደፍኣሉ ኣለና ክንደፍኣሉ ተኮይና ግን ኩላትና ድማ ሓቢርና ክንዓይ ክንክእል ኣለና ኣብቲ ኮሚኒቲ ምስኣተና ከዓኒ ክንፀዋወር ኣለና ናተይ ሓሳብ ይገበር ዘይኮነ ናተይ ድሌት ናተይ ፖለቲካዊ ርዲት ናተይ ሃይማኖታዊ ወይ ከዓ ናይቶም ዝበዝሑ ዘለው ናይ ማነሩቲ ጓዕፅካ ዘይኮነስ እንታይ ረኣኒ ምፅዋር ምዝህሉ እዩ ማለት እዩ የድልየናዮ ኸ እንተዘሎ ክንበርስ ኢና ስለዚ እናትና ረብሓኢልና ሓቢርና ክንዓይን ርእስና ክነቋርን ክንክእል ኣለና ኣብ ኮሚኒቲ እቲ ዛዕባ ገዳሲ ስለዝኾነ ኢና ነዚ ፈሊናሉ ዘለና እዚ ግዜ ስለዚ ካልእ ግዜ እውን ከከምትናትካ ፈቐድን ከከምትናትካ ፕሮግራምን ክንዛረበሉን ናብ ዘተ ክነእትዎን ክንፍትን ኢና ቅድሚኡ ግን ሓንቲ ሕቶላት ንቅድሚ ምውዳእ እዩ ማለት እዩ ኣብቲ መጀመርታ ክተሪአን ከለካ ስእልታት ማለት ዝረስሐ ገዛን ዝተበላሸወ ንብረት እንተሪአን ነርካ ሕጂ ንስኹም ስለ ዘካረኹሞም ብሓላፍነት ንሰባት ድዮም ከምኡ ገይሮም መሊሶምልኩም ከምኡ ክትገብሩ ክትኽእሉ ዲኹም ዋላስ ገንዘብ ዝኸሰልኩሞ ብኸመይ እዩ ንኻልእ እውን ምምሃር ክኸውን ስለ ዝኽእል ብዛዕባ ንሽተይ ተመክሮ ንገረኒ ሕጂ ክሕፅራ ምእንቲ ምስ ዘለና ግዜ ዝኾነ ይኹን ነገር ክትጅምር እንከለኻ ብፅቡቅ ስእሊ ኢኻ ትጅምሮ ከጋጥመካ ዝኽእል ነገር ግን ኣሎ ሕጂ ኩለን ማሕበራት ከዓኒ ከጋጥም ከም ዝኽእል ግን ክትፈልጥ ክትኽእል ኣለካ ምክንያቱ ኣብ ቢዝነስ ኩሉ ግዜ ክሳራን ምክሳርና ኣሎ እዚ ከዓ ትካላዊ ኣሰራርሓ ማለት ከዓ ከምኡ እዩ ማለት እዩ ለዚ ሕና ገዛ ክንካርም ከለና ቀልጢፍና ኣድላይ ስለዝኾነና ካሪና እያ ተኻሪና ማለት እዩ ተኻሪና ኢኻ ንካር ማለት እዩ ሕጂ እቲ ተኻሪና ምክራይ ከዓኒ ሓላፍነት ንወስድ ኣለና ማለት እዩ ግን ከዓኒ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ነንሕድሕድና ዘለና ዘይምክብባር ኣዝዩ ኣዝዩ ብዙሕ እዩ ንሱ ድማ ንዓና ወፂዕና ግን ከም ትካል ንዓና ንሰባት ንዓና ከኽቡና ዘይኮንና ንፅበ ንሕና ንሕብረተሰብና ክነገልግልና ንፅበ እዚ እዩ ትናትና ንሕብረተሰብና ምግልጋል ኢና ስለጀመርናዮ ሰባት ንዓና ብኸመይ ጥሙትና ብኸመይ ርኢና እንታይ ግብሪ መልሲ ይህቡና ንዓና እዚ ከም ኣዝዩ ዓበይ ኣርእሲ ጌርና ንወስደና ብርግስ ከምኡታት ሽግር ንኸይጋጥመና ክንገብሮም ዘለና ክንሰርዖም ዘለና ቅድታት ኣለዉ ትመሃረሎ ማለት እዩ ካብኡ ሓሊፉን ካልእ እዩ መጀመርታ ግን ፅቡቅ ገዛ ይርአየካ ናትና ናይ ኦፊስና ገለ ይርአየካ ማለት እዩ ብድሕሪኡ ከዓኒ ዝተኸረነ ገዛ ይርአየካ ማለት ሕጂ ገለ ነገራት ከም ዘጋጥም ዳ እምበር ኩሉ ከምኡ ማለት ኣይኮነን ብርግስ ተኻርዮም ንኡጋንዳ ዝሃደሙ ኣለዉ ተኻርዮም ንዓዲ እንግሊዝ ዝሃደመ ሰባት ኣለና ሽሞም ንፈልጦም ኢና ኣይነቃልዖም ኢና ስለምንታይ ውሕስነት ንሕና ሶሻል ወርከር ኢና ዳ እምበር ኣካረይቲ ይኮናን ለዚ ንዓና የገድሰናይ ግን አንተ ወዘርአኹም ስለሲ ማሕበር ዋው ዓብዮም ገሌልካ ዝግበርካ ኣይኮነን ትጥንቀቐሉ እዩ ትርህፀሉ እዩ መስዋዕቲ ትስዋዕሉ እዩ ናብቲ ዝበፅሕ ክትበፅሕ ፅላል ንክትኸውን ንብዙሓት ንክትዕንግል ንብዙሓት ንክተፅልል ተኮይንካ ትኸዶ መገድን ትኸዶ መሳርሕን ኣሎ ግን የዋፃፂ ኢኻ የዋፃፂ ጥራይ ዘይኮነካ ኣድላይ ኢኻ ክንገብሮ ዘለና እዩ ማለት ስለዚ ካብ 39 ተኻረይቲ ኣለውና ገለ ሓሙሽተ ግን ከምኡ ዘጋጠመና ገዛ ኣሎ ማለት እዩ ፍራንክፎርት ራይስኒ 39 ተኻረይቲ ገዛ ኣለውና ማለት እዩ ጥቡቅ እምበኣር ኩሉ እቲ መልእኽትኻ ለበዋን ምሕፅንታን መረዳእታን ስለ ዝነበረ ተወሳኺ ዝብሎ ነገር ኣለካ ድዩ ኢለ ግዜ ኣይወስደልካኒ ንሰማዕት እውን ግዜ ኣይወስደሎም እኔ ስለቲ ትገብሮ ዘለካ ኣበርክቶ ስለቲ መሳርሕትኻ ንስኻን ትገብሮ ዘለኹም ኣበርክቶ ብልቢ የመስግነኩም ካልእ ግዜ ከዓ ኣብ ተመሳሳሊ ዛዕባታት ክንራኸብ ክፍትንየ ክረኽበኩም ክፍትንየ ንሕጂ ግን ኣነ ወዲእ ኣለኹ
أنا ون ودي جن تاي طرح خبل دلي زخون هون سب بزعبة تكلا والسرارحة بفلاي محبرات كدولالنا خلانين بس حنا خلاين أمولو جرمن ولا أمولو أوروبا ولا بعد أمريكا زهلو دق أسرار حدا رجع حدث زخونة مسانا حبيبهم كسرحو نحنا كبانا كم مهاروز دليو كنهم دلنا جن أقدم تاخبل دلي إذا ناتي مويا يكونن سرحيا يكونن بقونا زعتنايو عدلاي الناس زعتنايو أمبر استمهرنايو جلا يكونت لذي زون كنقولكم دلي جن تاي تومو كورونا من لوات جن دلواتنا عنن مس أحواتين مالتي كبرت هبلي يغني هاي الشيء